موبل آئل به مون وٽ آهي. اڳي به ائين هروڀرو ڪال ملائي هيم ته پاوليء جي لڳي وئي. اڄ به هڻان ٿو ڪال، جي پاوليء جي لڳي ته پوء ته وهه واه، نه ته متان آڌيء جي لڳي، ڊينگلي جي لڳي پر ڪنهن جي نه ڪنهن جي لڳ. اڄڪلهه موبل آئل مان ماڻهو گهڻو ڪم ٿا وٺن. ملان ٿي. ٽڻنگ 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 ٽنگ ٽڻنگ ٽنگ ٽنگ ٽڻنگ ٽنگ ٽان. وڃي ٿي وڃي ٿي وڃي ٿي. صاحب فون آئي فون آئي. هيڏا هيڏا صاحب صاحب نه کڻندو ڪر منهنجي فون. هلو هلو ڪير ٿي ڳالهائين ماسي حولي؟ صوبيدار سوتلي پيو ڳالهايان. هئي سوتلي معنيٰ مائي آ پڪي، ڇو ته جي مرد هجي ته سوتلو هجي ها، هي سوتلي آ. اي محترمه سوتلي، سچي سچي ٻڌاء ته واقعي به مائي آهين يا آواز مٽي ٿو ڳالهائين، مڙسالو ته ناهين؟ اڙي مان صوبيدار آهيان. صاحب پويان بم اٿئي. ڇا؟ منهنجي پويان بم؟ بم؟ هاڻي ته چتڙي چتڙي اڏي ويو هوندس. بم ڦاڙيو سمو، وري به ڏسان متان هجي. هلو آهين گذاري ۾. ڪٿي آ؟ ڪٿي آ؟ ڪٿي آ بم؟ اڙي هتي ته ڪو بم ئي ڪونهي. تو ڪوڙو اطلاع ڏئي ذري گهٽ قانون جو هانء ڦاڙيو. صوبيدار سوتلي، اصل ۾ ڇا آهي جو هو چوندا نه آهن ته ڇو اچي منهنجي پويان پيو آهين ته مون سمجهيو شايد متان تنهنجي پويان بم پيو هجي، باقي ٺڪاء مون پاڻ ڪيو واچ سان، چيو مان وڏو ٺڪاڻي باز آهيان، مون کي تون ڪونه ٿو سڃاڻين نه. چڱو هاڻي خدا حافظ، توسان گهڻو ڳالهايو اٿم، منهنجون واڇون ڦري ويون آهن، توهان سان ڳالهائڻ ۾ مون کي تڪليف وڏي ٿي آهي، مهرباني ڪري فون بند ڪر، بند ڪر فون، نه ته مان ٿو ڪيان ٿو بند. هلو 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 هلو. ڪير هو؟ فون بند ڪريو. فون ملايم، اوچتو نمبر ڊائل ڪيم، وڃي مار پئي ٿاڻي ۾ لڳو. ٻي ڪا جاء ئي نٿي سجهئي، ٿاڻي ۾ ڀڳي ٿي وڃي الائي ڇو. هاڻي مٽائي نمبر ملايان، متان ٻيء جو لڳي.